تو منی موضوع چونکہ من لوٹاں قسط واری بکنانی، حصہ حصہ کہ دراج مبی، چونکہ موضوع دراجیں موضوعے اور آ یک مطابقہ بلکہ میتیں واٹس ایپ گروپان توکا۔ تو عزیزان محترم، تو آ کجام عمل انت کہ آ مارا مئے مرگا چہ بعد ہم فرما، مئے پشپد مردم فرما کت کناں یا ما فروتا وت کتگ و ایر کتگن تو آہانی مز مارا چہ مئے مرگا بعد ہم رساں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اذا مات الانسان، وقتے کہ انسان وفات بی، انقطعت عمله الا من ثلاث، کہ آئی تمامیں عملانی دار و مدار منقطع بی، ختم بی، یعنی آئی ہرچی وتی زندگی ءَ وت نیکی کتا کتگے، نماز، روچگ، حج، زکات، ہرچی کہ آئی وت کتا، آئی مرگا چہ بعد نوں آ کت نہ کن۔ مرگا چہ بعد آئی عملانی دار و مدار کہ آئی جندے وتی ذاتا کتگاں، آ چہ آئی مرگا چہ بعد ختم با۔ الا من ثلاث، مگر سے چیز کہ مرگا چہ بعد ہم آئی واسطہ جاری انت تو آہانی عملا، آ عملانی ثواب آئی ءَ رسی۔ یا رسول اللہ، آ کجام انت؟ فرمائنتے، صدقۃ جاریہ۔ گوش بدارے منی واجہ براتاں، گوش بدارے۔ اولی چیز صدقہ جاریہ۔ صدقہ گوشاں ما خیرات ءَ کہ آ پون جاری ایں۔ صدقہ نیکیں کارے، تعاونے گوں یکیا، گوں دین اسلام ءَ، گوں انسانیت ءَ، کہ آ تعاون ہنچنے کہ آ پون جاری ایں، آئی ہما عمل پون جاری ایں، آئی اکشن صدقہ جاریہ۔ مثلاً تو یکی ءَ چاتے جتگ داتا، بورے داتا، غریبی مسکینی ءَ کہ آ چمودا آپ ورگائیں، اے دگہ مخلوق آپ وا، پس، گوک، مرگ، حیوان، درچک، ڈگار چمودا آپ ورگایاں اور انسان چمودا آپ ورگایاں گوں۔ تو مرتگ ئے، تئی جندا اے کتا، یا چہ تو بعد تئی چک کنگائیں، تئی براتی کنگائیں، تئی ماتا چہ تئی طرفا کتا، تئی دگہ عزیزے چہ تئی طرفا کتا کہ اے اللہ، اے منی اے ثواباں، اے آفیگاں کہ مہلوک ورگائیں، اشانا اے اجر و مزاں منی فلان چکا میتا، منی فلان پتا میتا، منی ماتا مرتگینا، منی گہارا مرتگینا، ہما ہم بدے۔ تو اشی اشن صدقہ جاریہ۔ تا آ چات ہست انت تو آئی توکا مردم آپ ورگاینت تو مرگ آپ ورگاینت تو انسان آپ ورگاینت تو حیوان آپ ورگاینت تو درچک و ڈگار آپ ورگاینت، درستانی اجر آئی ءَ رسگائیں گوں۔ آئی نیکیان توکا اضافہ بوگائیں۔ آئی جند مرتا، آئی ثواب بڑان انت، آئی جاگہ وش بوان انت، آئی جنت جاگہ تیار بوان انت۔ آئی عمل جاری ایں، اے نیکیں عمل آئی فبون جاری ایں۔ دگہ چمی صدقہ انت تو یکی مسجد ایں، تو مسجد وت بستا یا مسجد توکا تو تعاون کتگ گوں، پورا مسجد یکی بلکہ بندگ گنجائش نے، بلے یکی مسجد بندگا ایں، من وتی گنجائش مطابق ہما مسجد حصہ زوراں گوں۔ یک حصہ، یک ہشتے حصہ زوراں، 10 بلاک حصہ زوراں، 100 بلاک حصہ زوراں، یک ٹنے سریا حصہ زوراں۔ سمجھے نا؟ 10 گونی سیمنٹ حصہ زوراں گوں، کجام حصہ کہ من اللہ تعالی توفیق داتا کہ اے اللہ، اے ثواباں منی یا فلاں مردگا پرما بدے۔ جب تک آ مسجد قائم ایں، آ مسجد توکا نماز بوگائیں، آ مسجد توکا اللہ بندگی و عبادت بوگائیں، آ مسجد توکا وعظ و تقریر و تبلیغ بی گوں، آئی ءَ ثواب رسگائیں گوں، آئی عمل جاری ایں، آئی جند مرتا، بلے آئی پشت پد مردم آئی جندا بلکن کتا۔ ہما مسجد آئی جندا بستگ، آئی ءَ پرائی جاری انگو، اور ہما مردم واسطہ رندین ءَ پدا بستگ، اے اللہ، اے ثواباں فلانی ءَ بدے گوں، آئی ءَ ہم اے ثواب رسنگو۔ اے صدقۃ جاریہ ایں۔ مدرسہ اے، مسجد اے، اسپتال یا خدا غریب علاج بی لوجہ اللہ، اے صدقہ جاریہ توکا کایاں۔ دومی چیز اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، علم ینتفع بہ۔ اے تفسیر قرآن مجید ایک منی دیما ایں، یک عالمی ءَ سمجھتے نا، اے تفسیر کتا، اے قرآن مجید ہے کہ مثلاً آئی نام مولانا محمد جونا گڑھی ہیں یا حافظ ابن کثیر ہیں، سمجھے نا، کہ آئی قرآن مجید تفسیر کتا، قرآن مجید پیغمبر احکام بیان کتگاں فرما، ترجمہ کتا۔ اے ترجمہ کنوک اور اے تفسیر کنوک کہ منی زبان ءَ، منی لغت ءَ پر منی تفسیر کتگ و بیان کتگ، من سرا عمل بکناں، آ وفات بوتا۔ بلے آئی علم موجود ہیں۔ توحید کتاب لکھتا، عبادت بارہ کتاب لکھتگاں، آئی جند مرتا، بلے آئی کتاب مدرسہ آں توکا درس بوگایاں، طالبی وانگایاں، عالمی وانگایاں، زالبولی وانگایاں، ہر طبقہ طالب علم وانگایاں تو آئی استفادہ کنگایاں گوں، آئی ء ثواب رسگایاں گوں۔ یا ما اے قرآن مجید طبع کنائینت، اے تفسیر من طبع کنائینت، اے دینی کتاب شریں، یک شریں عالمی من طبع کنائینت، زر من داتاں اور اے کتاب من تقسیم کو فری کہ اللہ اے ثواب آنا، اے علم ہر کا سکی اور علم ہر کا وانی اور پدا اس سر عمل کن، جائز علم بھی قرآن و حدیث ہے، اے اللہ اشیا ہر کا عمل کن، اے ثواب منی فلاں میتا بدے گوں، سمجھن ہم خرچہ منی ہے۔ تو اے ہرچہ من کنگاں کہ ہرچہ ثواب اللہ تعالی، تو اے علم سرا ہر کا استفادہ کنت، ہر طالب علم وانی گوں، آئی ء ثواب رسگائیں کہ ابتدا چمدا بوتا۔ یہ ہمائی جندے گا کہ آئی وت علم وانتا، واز I ایراں، تقریر آئی ایراں، علم آئی ایریں، مردم استفادہ کنگائیں گوں، آئی ء ثواب رسگائیں گوں۔ سیمی چیز اللہ نبی فرمائیں، ولد صالح یدعو له، نیک و صالحیں چک، ہما کہ آ نیک و صالحے بہ بی، نمازی بہ بی، تقوادارے بہ بی، دین دوستے بہ بی، دیندارے بہ بی، حلال خورے بہ بی، صالح ہما یا گوشن کہ آئی توکا تمامی خوبی مانا۔ اور آ وتی دستاں چست کن رب دربارا، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اے اللہ، منی ماتے، منی فتے، منی براتے، منی چکے، منی عزیزے، منی رشتدارے، منی استادے، اے اللہ، آ تئی رحمتانی حوالے آئیں، آئی مغفرتا بکن، آئی ببخش، آئی درجاتاں بلند بکن۔ اللہ فرمانی، ہمے دعائے ذریعہ اگر چاہی گناہے بوتا، بلے اشی، اے چکا آئی مغفرت دعا لوٹے، اے ماتا آئی مغفرت دعا لوٹے، اے فتا آئی مغفرت دعا لوٹے، اے آئی نیکیں سنگتا آئی مغفرت دعا لوٹے، من آئی گناہا معاف کنان کناں۔ اور اے چک، اے نیکیں مات، اے نیکیں برات، اے نیکیں گہار، اے نیکیں سنگت، اے نیکیں استاذ، آئی درجات بلندی واسطہ دعا کنگائیں۔ اللہ فرمانی، ما اے نیکیں بندے دعایا قبول کناں اور آ میت درجاتاں بلند کنان کناں۔ ہمے وڑا تو آئی قبر فراہی واسطہ، آئی جنت داخل کنگ بوگ واسطہ تو دعا لوٹگا، اے اللہ، آ گناہگارے اگر بوتا، آ تئی رحمتانی حوالہ آئی جنتا داخل بکن، آئی قبرا فراہ و روشن بکن، آئی درجاتاں بلند بکن، آئی سیئاتاں بہ حسنات بدل بکن، آئی گناہانا بشود و صاف بکن، تو آئی گناہاں درگزر بکن۔ اللہ تعالی فرمانی، ما ہمے نیکیں صالحین دعایانا قبول کناں اور ہمے وڑ کناں آ میت واسطہ کہ آ گناہگارے بوتا، آئی گناہاں معاف کناں، آئی درجاتاں بلند کناں۔ اور چمشی دعایانی سببا بشرطے کہ آ موحدے بوتا، کافرے مشرکے نہ بوتا، بلے گناہگارے بوتا، تو ما آئی جنتا داخل کناں۔ اور حدیث شریف توکا ہستیں کہ اللہ نبی فرمائیں کہ آ مردم ہما گناہگار کہ آئی چشیں عمل نیکی گون نے اور آ جنتا داخل بی، آ عجیبی کہ اللہ منا چشیں عمل اے وڑیں گون نہ بوتگ، مرچی ما اے جاگہ تے اور رستگاں۔ اللہ تعالی فرمانی، تئی فلان نیکیں پتے، نیکیں ماتے، نیکیں چکے، نیکیں دوستے، نیکیں استادے، نیکیں ساتھیے، من تئی دعا، ہمائی دعا قبول کتا، مرچی من ترا اے اندازہ رسینتا۔ اے دعا معمول چیزے نہیں، منی واجہ محترم۔ اللہ تعالی نبی فرمائیں، وقت بندہ وتی دستاں چو چست کن آ عظیمیں بادشاہ دیما، تو اللہ تعالی آئی دستاں صفر خالیہ واپس نہ کن، واپس نہ آئی دست۔ تو اے چیز مارا شمارا میت واسطہ کنگی ہیں۔ اے کہ ما، سمجھنا، سہ فاتحہ کناں، ہما سیمی روچا فرس و فاتحہ کناں، سمجھتے نا، اور مردمانا دعوت دیاں، قرآن خوانی کناں، فدا ہمے روچا خاص بٹ و گوشت وغیرہ کناں۔ اے چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ثابت نہیں۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، من احدث فی امرنا هذا ما لیس منه فهو رد۔ ہر کس نوکیں چیزے ایجاد بکن کہ آئی حکم من نداتا، منی دین توکا موجود نہیں، منی صحابیاں نہ کتا، ما ای وڑ نہ کتا، و دی یکے بکنتی و آئی باعث ثواب سمجھی، سمجھے نا، آ مردود ہیں۔ من عمل عملا لیس علیہ امرنا فهو رد۔ ہر کسے ایک عملے کو کہ آ عمل من نہ کتا، آ عمل سرا منی حکم نہیں، من نہ گوشتا چو بکن، آ چہ وتا ای وڑ کنگا اینگو، اگرچہ بلی بظاہر شریں عملے، ممانعت نہیں، بلے آیا اے ساہتا، اے وڑیں وقتا، اے وڑیں ساہتا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ میت ءَ مارا تمام سوج داتگ کہ ما میت ءَ چون دفن بکنیں، میت قبر سرا چون بریں، میت واسطہ دعائے مغفرت چون بکنیں، میتا چون بشودیں، میتا چون قبرا ایر بدیں، میتا چون بڈا بکنیں۔ تمام تمام مارا اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتگاں گوں۔ بلے پدا ما اے چاریں آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم میت دفن کنگا چہ بعد 3 روچ خاصیں جاگہیا بریں یا مردم بیان تو آیا سمجھنا، دعا دستاں چست کنن تو دعا بلوٹن درست ہورا اجتماعی، یا کہ 3 روچ، سیمی روچا پدا فاتحہ بہ بیت و اور پدا بٹ و گوشت وغیرہ بہ بی، یا اللہ نبی صلی اللہ علیہ وسلم صحابہ کرام درستاں جمع بکن، ہاں قرآن گوشی قرآن ختم بکن آئی واسطہ، یا گڈگ اللہ نبی صلی اللہ علیہ وسلم بیاری تو اے گڈگاں زک کنے آئی ببخشے۔ آیا اے ما وقت چاریں تہ مارا چشیں ثبوت ہچ رسگا نہیں۔ و مرچی لہتیا جوڑ کتگاں اور ہمیں وڑ کنگا ایں گوں۔ تو اللہ نبی فرمائیں، اے درستیں عمل مردوداں، آئی ہچ قسم فائدہ نہ رسی، پرچہ کہ اے من اے وڑ نہ کتا اور نہ ما اسی حکم داتا۔ اور نہ ما سمجھنا، منا لہتی سوچا، منا بلے نہ ہے، بلے حرابیں کارے و نہ ہے، بلے اگر شریں کارے بوتیں و باعث اجر و ثواب اے وڑا بوتیں، گڑا پیغمبر ہمیں وڑ کو، صحابہ کرام اے وڑ کو، تو معلوم بی کہ اے عملانی ثواب نے، اے وڑ، اے طریقہ کہ من وت کناں پدا مردگا بخشان دیا، اے ثواب اے وڑا نے۔ ہما کہ اللہ نبی مارا گوشتگن کہ آ وڑ بی، آئی ما نہ کنیں۔ اور ہما کہ مارا گوشتگن تے سمجھنا اشان ثبوت چمن نے، اے نوکیں چیزاں ما گندگائیں، آ ہما کنگائیں گوں۔ اور اگر ایک ملا اشی مکنہ شو جائے، اے و نوکیں ملا اے، اے سرپد نبی، دنیا رسم و رواج اے، من دنیا رسم و رواج چاراں، ما اگاں مکنہ منا دنیا اشی وجہ زانا، اشی پس پٹے آفات رسے، منی واجہ محترم، اے چیزاں توکا مردمانی گپ چارگ نہ لوٹاں، اللہ حکم چارو ٹھیک باریں، اللہ مارا چی گوشی، پیغمبرا چون کتا۔ ایک من قبر سرا بیایاں و سمجھانا قرآن بواناں، قبر سرا قرآن وانگ جائز نہیں۔ میت سرونا بننداں قرآن بواناں، اللہ نبیا قرآن وانگ قبرستانا منع فرمائیں۔ بجائے اے وانگا ترا ثوابا ترا گناہ فانگ بی۔ مجرمی ہے تو، پرچہ کہ ادا منع ہیں تو ادا قرآن کائے وانے، اے ثواب نہ ترا رسی، نہ مردگا رسی، بلکہ ترا مزید گناہ رسی۔